خىتايدىكى مەكتەپلەرگە پىرېزىدېنت شى جىنپىڭنىڭ تەلىماتلىرىنى دەرسلىككە قوشۇش بۇيرۇلدى. مائارىپ مىنىستىرلىقى ئېلان قىلغان كۆرسەتمىدە، 200 مىليون ئوقۇغۇچى مائارىپنى قوبۇل قىلىدىغان بارلىق ئوتتۇرا ۋە تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنىڭ كومپارتىيە بېكىتكەن بەش قوشۇمچە پىرىنسىپنى قوبۇل قىلىشى شەرت قىلىنغان. بۇنىڭغا ئاساسەن، 5-ئايدىن باشلاپ مىليونلىغان ئوقۇغۇچىلار شى جىنپىڭنىڭ ئىدىيەسىنى يادقا ئېلىشى كېرەك ئىكەن. فرانسىيە پۇقرالىرىدىن ئۇكرائىنادىن ئايرىلىشنى ۋە بۇ دۆلەتكە پىلانلانغان، لېكىن مۇھىم بولمىغان ساياھەتلەرنى كېچىكتۈرۈشنى تەلەپ قىلدى. گېرمانىيەمۇ ئۇكرائىنادىكى پۇقرالىرىنى دەرھال بۇ يەردىن ئايرىلىشقا چاقىردى. بۇنىڭدىن باشقا، گېرمانىيە ئاۋىئاتسىيە شىركىتى 21-فېۋرالدىن ئېتىبارەن كىيېۋغا ئۇچىدىغان ئايروپىلانلارنى توختىتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى ھۈسەيىن ئەمىر ئابدۇللاھيان سەئۇدى ئەرەبىستان بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش ئۈچۈن داۋاملىق سۆھبەتلىشىشنى خالايدىغانلىقىنى، ئەمما بۇ ئاساسلىقى رىياد ھۆكۈمىتىنىڭ ئىرادىسىگە باغلىق ئىكەنلىكىنى ئېيتتى. قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى ئۆتكۈزۈۋاتقان خىتايدا يېقىنقى 24 سائەت ئىچىدە 137 ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچى بايقالغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە يەرلىك مەنبەلىك يۇقۇملانغۇچى 80 نەپەر ئىكەن. دۆلەتلىك سەھىيە كومىتېتى ئېلان قىلغان باياناتقا ئاساسلانغاندا، يەرلىك مەنبەلىك يۇقۇملانغۇچىلار ئەڭ كۆپ ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونىدا كۆرۈلگەن. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ تور ۋە تېخنىكىغا مەسئۇل مۇئاۋىن مەسلىھەتچىسى ئاننې نېبېرگېر ئاقساراي باياناتچىسى جېن پساكىنىڭ كۈندىلىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مېھمان سۈپىتىدە بايانات ئېلان قىلدى. نېبېرگېر رۇسىيەنىڭ ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى تور بېكىتى ۋە بىر قىسىم بانكىلارغا قارىتىلغان تور ھۇجۇمىغا مەسئۇل ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. گېرمانىيە زەينەپ دەپ ئاتىلىدىغان بوراننىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى، ئۈچ ئادەم ھاياتىدىن ئايرىلدى. بوران-چاپقۇن بەزى جايلاردا سائىتىگە 170 كىلومېتىرلىق سۈرئەتكە يەتكەن بولۇپ، ئۈچ ئادەمنىڭ ئۆلۈشىنى ۋە ئېغىر زىيانلارنى كەلتۈرۈپ چىقارغان. قاتتىق بوران سەۋەبىدىن دەرەخلەر قومۇرۇلۇپ كەتكەن، بەزى جايلاردا پويىز قاتنىشى ئەمەلدىن قالدۇرۇلغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونىيو گۇتېررېس 18-فېۋرال جۈمە كۈنى گېرمانىيەدە باشلانغان ميۇنخېن خەۋپسىزلىك كېڭىشىدە سۆز قىلغاندا، كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ شەرقىي تۈركىستانغا ئەھمىيەتلىك زىيارەت ئېلىپ بېرىشىغا قەتئىي ئىرادىسى بارلىقىنى ئېيتقان. گۇتېررېس ميۇنخېن خەۋپسىزلىك يىغىنىدا يىغىن رەئىسىنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە مۇنداق دېگەن: «بۇ خىتاينىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدۇ. ئەگەر ئۇلار باشقىلار ئۇلارنى ئەيىبلىگەندەك ئىشلارنى قىلمىغانلىقىغا ئىشەنسە، كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئەھمىيەتلىك زىيارىتى خىتاينىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدۇ ھەمدە بىز بارلىق ئىمكانىيەتلەر بىلەن زىيارەتنىڭ ئەمەلگە ئېشىشىغا كاپالەتلىك قىلىمىز.»